مرچی بارکھان ویل ءِ خلاف ءَ چہ نیشنل پارٹی، بی ایس او پجار و سول سوسائٹی پنجگور ءِ نیمگ ءَ یک زہرشانی روانکے کشگ بوت۔ روانک چہ نیشنل پارٹی ءِ ضلعی آفس ءَ در آت و بازار ءِ مختلفیں گلیاں چہ آت و ادا یک مچی ءِ دروشم ءَ جمع بوت۔ بیائی باری ءَ نیشنل پارٹی و سول سوسائٹی ءِ رہنما۔ رحیم، منی غیرت مندیں براساں، بہادریں بلوچاں، مرچی ئیں مئے اے احتجاج ءِ مستریں مقصد ہمیش ایں، یک نام نہاد بلوچ سردارے ءَ، آئی ءَ مئے ننگ و ناموس ءِ پامالی اور مئے زہگ اور زالبولانی کستیں قتل عام و اودا قتل کرتا و آیانی لاشانا بے حرمتی کرتا، ویرانے ءَ چگل داتگاں۔ تو اے بنیاد ءَ من سمجھیں کہ اے اول و بلوچے بوت نہ کن۔ اگاں بلوچے و پدا وترا سرداری ءِ نام ءَ داں، ما ہمے سمجھیں کہ اے بلوچ قبائلانی سردار نہ، بلکہ سرکاری سردارے بوت کن۔ پرچا آئی ءَ را کستیں بلوچ ءِ ہچ وڑیں سنچے نہ جاں۔ اور بلوچ ءِ نا کہ اے بلوچ سردار کستیں بلوچ ءِ ننگ، ناموس، آئی عزت، آئی ءِ کستیں وطن ءِ محافظ بی۔ بلے اے بلوچ دشمن عمل کہ ایشی کرتا، ایشرا کستیں بلوچ گوشگ بھی گناہ ایں۔ تو ما ایشی انتہائی مذمت ءَ کنی و گوں وتی اے مجمع درست کستیں ایشانی توسط ءَ ایشرا کستیں ہزار لعنت ہم گوشی۔ مطالبہ مئے ہمیش ایں، اگاں پاکستان ءِ ذمہ دار لوٹاں کہ ادا بلوچستان ءِ عوام پرامن بہ بی، ایشرا فوری طور پر قرار واقع سزا دئیگ بہ بی، آئی ءَ را بایدیں عدالتی صورت ءَ آئی ءِ کیس مضبوط کنگ بہ بنت و آرا کستیں سزائے موت دئیگ بہ بی۔ مئے مطالبہ ہمیش ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ئیں احتجاجی ریلی چہ نیشنل پارٹی و بی ایس او پجار و سول سوسائٹی ءِ نیمگ ءَ پنجگور بازار ءِ تہ ما پریس کلب ءَ کہ دارگ بوگ ءَ ایں۔ مئے مستریں مطالبہ چہ بلوچستان حکومت ءَ، خیر آئی سرا و یک سوالیہ نشانے کہ سردار عبدالرحمن کھیتران نامیں یک ظالم و زنالیں سردارے کہ گوستگیں سال ءَ آئی انور کھیتران کہ صحافی ءَ آرا شہید کرت کہ آ پرچہ بارکھان ءِ مہلوک ءِ آواز ءَ چست کنگ ءَ ایں۔ نیشنل پارٹی پنجگور ءِ طرف ءَ یک احتجاجے کہ بارکھان ءَ ہما مظلومیں خواتینانی سرا کہ سردار عبدالرحمن کھیترانی قید ءَ بوتگاں، آیان ءَ جبر و تشدد ءِ ذریعہ آیانی شہادت بوتا۔ مرچی احتجاج ہمے حوالہ پنجگور ءِ عوام ءَ ریکارڈ کنائینتا۔ ما گوں حکومت وقت ءَ، خاص کر ریاست پاکستان ءِ ہما ادارہ کہ آئی ریاست ءِ بنیادی دعوی کنن کہ مئے ذمہ داری ایں کہ ما ریاست ءَ را پروٹیکٹ بکناں، بہ بچارنا۔ ما گمایاں مئے اپیل ایں کہ اے وڑیں عزائم کہ بنت ایں، آ چاہے یک نام نہاد قبائلی سردارے کنت ایں یا یک کارڈ ہولڈرے کنت ایں یا یک گینگ وارے کنت ایں، آیانی پوری صورت ءَ روک تھام بہ بی اور عام عوام ءَ را پروٹیکٹ کنگ بہ بی، آئی تحفظ کنگ بہ بی۔ من ہمے سرپد بیں کہ اے وقت ءَ اگر اے ویڈیو کہ جاری بوتگ خواتین ءِ، آئی ءَ چہ فوراً بعد حکومت بلوچستان حرکت ءَ بیات، آئی جی ءِ گس ءِ پہناد ءَ، کور کمانڈر ءِ گس ءِ پہناد ءَ، بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ گس ءِ پہناد ءَ سردار عبدالرحمانی قید گس ءَ، بلکہ ہمے گسانی آیاں بجائے آئی ءَ را چہ دور دست ءَ کاروائی کنگ ءَ ریگ بلوٹتے، آیاں ہمے گسانی سرا واچ پکرتے، عبدالرحمن کھیتران و آئی ہما دہشت گردیں کہ ٹکری داشتگاں، ہمایاں گرفتار کرتے، مرچی اے وڑیں سانحہ پیش نیاتگ ات۔ لہذا مطالبہ ہمیش ایں کہ سپریم کورٹ آف پاکستان پوری صورت ءَ اے واقعہ ءِ سرا نوٹس بزوری اور ہما مردم کہ ایشی تہا انوالو ایں، آیاں قرار واقعی سزا دیگ بہ بی اور متاثرہ خاندان ءَ را۔ عمر ماجد، وش نیوز، پنجگور۔